Ja. سيقرت ولا شيء. سلت سنتر. سيقرت. يا. وروح ليه تا ما شاء الله. تودا نروح ليه وايد. يورم. عم تورا. تم كنا نروح وايد والله. تم لينا نروح والله. يا. يا. أنا ولا وسوق. تلفوني كرا. دميلدر مثيه. ما يقولوا هي سرعنا. حضرتك سكتاب. هل قطارنا غورة عنا وسوري. ما هو طالنا وياه. Alright. قولوا يا إبراهيم ما واحد من كذا السيرة. Alright. هلا هلا من فريسان. أها. All right. هل دور لك يا كم حمل لعبتها يا لكن سعر برا كان جديد ما سعر برا يا حاج مجمع ويه يعني أنا كوكر تو ماشي ديار واي آه. مقر ديار واي عيالك عيالك أنا أنا آه أنت بس ترتيبك وضني أنت بس ساعة يا مقرنسة بس أكسير يا مرك أكافر حري يا ما شاء الله ما قلت أصل مرعش عمر يا بيا كان عندي يا أتكي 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 يا مسكينك يا الله خذ الحين صي حيف تبغى تويت هندي يا صومالي يا سلام سلام وطلق على أيوة
حاكي خلطة يا حاكي خلطة
ay Soomaaliyad oo ka marqaati gacay in xeebaha kani ay tahay meelaha boos oo shubaas tago waxaa la nahay casho iyo calaf tiyaar geysa wax ka daran ayaa meelaha kan ka jira gabdhaha Soomaaliyeed oo hooyay ba'ayay jaqiiq iyo $5 lagu cashaysiinayo $2 loo tuurayo waxaa la nahay laga dahayo ninkii guurdoona uu gabdhaha guurso ilaahay ka yaaba guursada hoteelada tan annagu ma soo hadal qaadayno waxna kama sheegayna laakiin waxaan leenahay muqdisho oo dhan hoteeladeedii ayaa qiiq ka kacay waxaan leenahay meelaha shiishada iyo daraaga iyo cashaadka iyo qurunka iyo khamrada iyo zinada ha la xiro soomaaliyey dembi iyo macaasi ay intii noogu filantii horaa noogu filan wixii la dili karee la dil wixii la dhici karee la dil wixii la gufsan karee la gufsay hadda nabadda yartoo soo iftiintay ilaahay aanu shukri noqno rabbi aan ka yaabno qur-aankeennaan akhrisanno masaajidyada aan galno sunnada rasuulkeenna calayhi salaatu wasalaam zinada tan maaragtay qabsatay xeebeheenni iyo badeenni iyo hoteeladeenni waxaan leenahay ilaahay ha laga yaabo gabdhaha loo naxariisto ittaqullaaha tabaaraka wa tacaalaa ilaahay ka yaaba rabbi ka yaaba rabbi ka yaaba allaahuma hal ballaqtu allaahuma fashhad ilaahu waa gaarsiiyey kuntum khayra ummatin ukhrijat linnaasi ta'muruuna bilmacruufi watanhawna cani lmunkar ummaddii ugu fiicnayda tihiin waxaa ku tihiina wanaagga isfartaan xumaantana waa iska reebtaan hadda qof muslima in la dilo wax fiican miya saxaaran maaha waman yaqtul muumina mutacamida fajazaa'uhu ish jahannam jahannam u gelaya khaalidan fiiha waqdib allahu calayh walacanahu waacadda lahu cadaaban cadiima shirkiga ayaa ugu weyn dilkaa ku xiga zinadaa ku soo xigta idan marka shirkina ilaahay wuxuu yihi ina shirka la dulmun cadiim ilaahay wuxuu yihi dahara alfasaadu fi lbari walbaxri bima kasabat aydi nnaasi liyudiiqahum bacda aladii camiluu lacallahum yarjicuun fasaad ayaa bad iyo biriba ku faafay waxay dadku kasbadeen awgeed liyudiiqahum bacda aladii camiluu lacallahum yarjicuun baddii waxaana layidhi burcad badeed baa tihiin maraakiib baa qabsatay maraakiib shisheeyaa baa qabsatay dadow intaasoo tan baa habeen walba laga dhoofiya xeebeenna yacnii xalane niikada iyo naagaha kastuumooyinka caddaanka iyo madowga qaba ma malayn kartid oo ku dabaalanaya gabdheena yararkaabaa xataa meelahaas la geeya waxaan leenahay ilaahay ha laga yaabo xeebeheennana xumaanta ha laga nadiifiyo saasaan leenahay maasha allah baaraka allahu fiikum wa axsan allahu aleykum maan salaamay soomaali ha noolaato calaykum salaam waa ku salaamay maasha allah marka waxaan leenahay walaalayaal xumaanta iyo xaaraanta iyo munkarka ha la reebo ha la reebo ilaahay aan ka yaabno aniga toobad keenno aniga ay kugu horreeya qofka toobadda isxasuusinaya xaafaddaas cusub magaceed New Karan miyaa lahaa ya ha hargeysa niyow shacabku waana jecel yihiin dad walaaleena waana jecel laakiin muuse biixii baa masayray xafalad buu dhigtay xafaladiisii yaal aadi waaye dadkii anay igu soo yaaxeen ma garata marka muuse waa masayray haa marka muuse waa masayray intaasaa dhacday muuse biixii laakiin shacabku waana jecel yihiin wayna og yihiin soomaaliya inay mid tahay waxayna og yihiin waxaa lagu siciyay caruuraha iyo waa laydin xasuuqay iyo beentaan iyo waarqaranka somalilandi iyo debasaboorkeedii faysal cali waraabe iyo ragga beelowyada ay wada been weeye baasaboor soomaaliya meel kasoo taqaan dibadda hadday tagaanna soomaali wey somali baa waa soo qaxnay dhahan ha u yeeshirtan iyo daaro marka waxa weeyaan beentaasi waa dhammaatay waana soo xirxirantay afar tuug baa ku shaqaysata marka walaalayaal waxaan leenahay ilaahay ha laga yaabo munkarka ha la reebo nebigeennu calayhi salaatu wasalaam wuxuu yihi man ra'aa minkum munkaran falyugayirhu biyadihi fain lam yastadic fabilisaanihi fain lam yastadic fabiqalbihi wadalika dacfu liimaan qofkii munkar arkow dembi arkow shirki arkow bidco arkow zina arkow dil arkow dhac arkow boob arkow isqarxin arkow bilaya baas arkow munkarkaas ka hadal war ilaahay ka yaab gacantaada ku suuli haddaad dowladta awood leedahay haddaad awoodinna carabkaa ka hadal sida culimmado kale war ilaahay aan ka yaabno war rabbi aan ka yaabno war aan iswaansanno war dalkeenni amison baana kala ilaalinaysa nima yahu in maaragtay la dhaho amison baydin kala ilaalinaysa duwaayaadkii baalo duwaa isqulay xaq miya dad muslima soo mani ilaahay barwaaqad u nisiyeysa waxa barwaaqa ilaahayna ma siin war walaalayaalow maxaan isu dagaalaynaa maxaan isu dilaynaa maxaan isu caydsanaynaa maxaan isu kufsaynaa maxaan isu billaqaysaynaa ya qalad waayo rabbi ha laga yaabo subxaanahu wa tacaala aad baad umahadsan tahay
هذا هو عنكم نقول إن عاصمة هويو دلك الصومالية كده مركي أنه كسر نقولنا بدوين تا يدريس كذي ودونت يو نيكاس بدمها عالمية كابتنك دونت فنيك عالمية ودرول كعالمية ودونت كنت قصي نيا والله بس أنا كوربان دونت ألفت كذا أيد بتشعل تيجي شقي جدي أي ذي مياه ها دوب ما فور والله بس أنا كور أنا هلك أقول ليس مركا إن شغل صور رأيي غير هذا وتجزء تورتي ده صوره ما شاء الله عاد بدو ما سنت أن مركا ولا لا يلدل كني أرك حيابا قروح ذا قاياها صرفتها أن دل كني قروح ذا تعالى أرك دل يلدي وهي وعلنا قبلها حيابا الله قلنا حريستو إلهي هلا جيا ورقو قبلها قلنا حريستا تذكروا كم رخات كي عند هذا الدون تيلا سارن شكرا سو عرضا وأكون بدن ياي هلا جور سد جورك حلال وهي لكن قبلها ير كائن وحب باسال كلوب بحيي حرام وي إلهي كبر سبحانه وتعالى دولتنا وكعصينا ما شاء الله ما شاء الله حيبة صوماليا هل كان هو صوماليا بس أنا واو يا شغل قورج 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 كنوا بحير بحير كنوا بحير كنوا ما شاء الله ما شاء الله شعب جوني دي وري جسمه انا هيا حتى لو عليها دال وما وري ما لا وري جرا هو ما كان يسينا ولي نقول له وري جرا لا علينا هيا هيا ما حد العسل لا لا ما حد العسل واي سلامه قبلين ثلاثه كذا ابو عبد العسل يطار عيب عيب تعبت من وين ادري ما دوه لا تكون زعل لا تكون زعل ما شاء الله ما شاء الله كل سنه وحياه اللي ضيع ماله تبع الرئيس ما له وضع الحين سبع ساعات لسه ما شاء الله لكن لك في تبع شو قاصد يقوم بهذا البلد مش مش قاصد يقوم بهذا البلد مش قاصد يقوم يا خلاص يا ما شاء الله ما شاء الله لكن نيو فير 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 إلهي لا قعب صمت في أي دسك الاسكيل علي زينة الاسكيل علي قبلين رجبة كعياري لبض دولار فلسطيني ولا رجبة دولار عليك على بايو عشير فلسطينية هاي بقى يبي يريس واحد صوا صخرة ما نميو واحد صوا إنك عمر ترما إلهي بيقول واحد مجرى هرت مسوي مجرى مجرى حبت اللي دقيق بقى يري إنك حال ذلك إنه حلو جبتي معاصي إلهي يحيي وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم عقوبة يقول عليه ودم بأقل بسطين دعمينا أقل بسطين عقوبة نقول عضينا وعنو ربي حكرنا إلهي مطوبة كينو لكن ما كحل دبانا برقيرك قبل يسقى دولي حل دبانا توقوا ينيو والله دورتي قبل يكون مشغول سيئ بقور مركب حواية حلو بهاي هاي قبلها إلا وانيو نقدر إنا سوى السنة. لا. إيش كانوا قبائل؟ أي تبرس أنت برس. يا. أنت برس أنت برس. كل يوم مسرعنا. ما أوصل رأي. أنا بعسى هذا الشكيس. أردني ولا بسنيني ناقوا ما يلف. والله والله. أنا سمعت قال هذا. سك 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 سك
ما شاء الله وين السلام عليك اويل يا قبر وايه اويل يا قبر ما شاء الله نمر نمر هلا ورالا وين ايه دابيل دابر مرسي ادي يا مرسي نيو هلا حارنت كجرتو مو اويل يا قبر دبالنيا وين سلامي وين سلام عليك وين سلام ويلي يا قبر دوا دبي دوا ويلي يا قبر واركي ها حقا ويلي يا قبر اسكو دغه اوجيدا كو لبدان اسكو دغه اوجيدا هذا الصوص يا والله بالله تالله نمر نمر اوجيدا تشك تال اسكو يا نمر ارسع ارسع حقا رجي دراي جود باي ثار الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم صنعوا صجري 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 بعض الذي عملوا لعل صجري هوتيل كاس هو هوتيل كا قبلها لو قلت شقي قصية واحد لها أفريكان بيتش أفريكان بيتش سو أفريكان بيتش ما هذا تاب متى متى كل متى يرتا أوي متى يرتا طبعا باش باش طبعا إساري سومالي متى يرتا ها ها تاس كلام ما قاعد يدوني كفاي شكل لكن متى روا متى شكت على صابر فيري هذا متى شكت تنبيا متى شكت تنبيا متى عادي لو جزء السجسني؟ all right وعم رخاتو كي all right دولة شادر دولة دوا وشدة. سوى برنت بيجاو. هاي متى يدنا عن مقع على أو بلاي أو قصعة؟ برنت بيجوا يدنا حبيك تبعك سيد. حبيك معك سيد صما. شديد لك يريس هو يباي. هاي وتها سيدونه. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون صومالي شرمو نيمو دع دل كفسي بلايا يباس نغمري واقف سلام سايب كفروا يا يا ما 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 كفروا كفروا احنا غادي يا دير وصلنا قرينا وصلنا قرينا وصلنا قرينا كوانا نجم كوانا نجم ودو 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 حق ساو ودو صاحبته نجم ودو
وأنا هوتيل لدى مجالا مقدشة لوطن طو أو قبلي الصومالية لوكو بابي ماشا حرونتا ايدسكا ماشا ايدسكا لغفا فيه ماشا بلدى يباس كوتشرا ماشا دغن حمد كوتشر وعن كوت سنين علماء الدين كي يدولا الصومالية أنا يا رما كان سعود فرقليان وإلى كعب سدان قبلها أنا ميلو سمايو ويلاش أنا ميلو سمايو لدان سقبين وصل الضبال أنا يا وهو حرام كوى شريعة الإسلام وتيلا لوطن تهبين كيو كلابية كلام كلام مرقص شك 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 أكيد يلي ماهو يا أبدي هو يباي حرام ما كسعود زين دي ما كسعود عادي يا ها دربية الأسقاء بيني إنا لله وإنا دربية الأسقاء بيني والله سكت الأسقين إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون صومالي صومالي شرمون نمو يدل يحران يدلع يبوب يقبيالات يموشر حارانة يلالوش يتوغ النمو ينجس نمو يدولة ديد نمو فانقلنا الله بداس إلهي معصية بيلا قرونتي برقينا معصية يلا قرمو وكاس وكاس وكا ويليا قبر باقع عدا يزايست ويليا قبر باقع عدا يزايست ويليا قبر باقع مارة تيسلو قنية ويليا قبر باقع هستا سيجرة ويليا قبر باقع مارة سكوة حيس إنا لله يا والله بتتحلى سكوسي سكوسي إنا لله وإنا إليه راجعون وما غلى السان بتتحلى هذا السكوسي مرخاتي وشهيد شهيد من أهلي ورضي ياو إلهي كيا ورقاربا وحيقة من بيننا الشيبة ورزينا ذا نسكدينو حران ذا نسكدينو كفسي ذا نسكدينو وربخت وروكوا قبلي قبلي دربية الله لا تشي فوقواس وروكوا قبلي دربية الله لا تشي وروكوا قبلي وطلع الله الغوصي وروكوا ها ها يسلم أجمع يا ويلي قبل حي ويلي قبل سكون حي هاي ويلي قبل حمباري في تغاش هاي السلام هاي السلام هاي وليس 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 أدر معنا هم تعيش شيء ما هذا السعودي ماشي والله سقوسا مية مستنوك سعودي والله والله من سقوسا آه حق السقوسا أفريقيا بيجو أفريقيا بيج أيه أفريقيا بيج بنادي لو هم قال سكشنا تكنا السعودي والله يا أنا إلى هلا إيه هاي بدأ السوق شامل ما السوق لا بدأ السكيلنا يا حاولي ما بدأ السوق لا هنا سقوسا والله يا بدأ السقوسا على لا يفوت والله يا هذا مركزه وافريكان بيتش يا بنادر بيتش يا قوة حياته أنا وقرون تلو يا جماعة ذي خمسة تقدر لا بد من الموضوع سقوس والله جماعة ذي خمسة تقدر أنا سقوس يا عاملين جماعة مركزنا خف ودينا سقوس إن لل يا نورنا شكت إني هو خير الله ينسي الصومالية والمغلي سان لولو مودين كي هو مغليان ما دحلي خرم ورني ورن باشاغ السنه يا دولت دولت ومرالي ما قلت واوجر عليك ابو اوجر سوالي فلاني سوالي فلان اوجر انا لا لما كوي حوغا انت من تول دولت انا فكر ها مركه ديوس بروي حاره توغي ايوه مره انت ما بنو ورقه قربا كيما ورقه قربا كيما فت هذه وايقه والله واحد فطير وقرب شوك. وايد وايد الله واحد. وقرب شوك.
خلص نمدي يقولون كي كاني وين سلامي وين سلامي وين سلامي وين سلامي وين سلامي ساس بدو يا كنا فقو يا بدو يا دون دون نلقى دون تمرمنا ودو تغريالك أكبر يا وين سلامي وين سلامي وين سلامي سعيد وين سلام وين سلام وين سلام سؤال هيا شك هيا اوكي اوكي سايد اوكي سايد اوكي مركه واحد تري ان مركه واحد تري بارك الله فيك وحاسه كجيره انغا دد مسلمانا الى توحيد بانا دلكينا وخلو قربري معاصي ذنوب فسق فجور وخي هذا دوله نمان هلني الهي ان لو تبد كينا سوما او الهي ان نكونو الهي حريقي سقبسنو ساودو خان قبلي ماشي كو دبالنيا رغي با قبلي حمبارسن او جيدان ولشي قبلي با سو دغن ودبو او جيدان قبلي لبلبو لبلبو لا سو هيستا وخا قرسون ماهن باشال باكو جيرتا باشال استن يا هل باشال يا والله والله ويل جبر ويل جبر هلكاس جبر حتى حجاب اسكا تورتي بان وجيدا او ويل دبر كا سارن سو ما جلاله اه يا وا كرا جبر دار السلام سواي سلامي ويل جبر ويل جبر با كسوت ميشه تن هلكا جبر دنا او جيدا تاس حسا ولا وحي شيخ بعد ساول حسا ولا وحي ساو جيره jagabada suulka xambaarsan yahay ka gudub saa u gudub ka gudub waxaan leenahay dhaqan xumada tan dalka laga joogsho sidii kale shilin cid kama rabo waxa way hal dabaasho hal farxo hal qoslo hal dalxiiso laakiin dad muslimaanahay dhaqankeena iyo diinteena waa inaan ilaalino gabdhii baad u jeedaan ma sha Allah way salaamay waa gabdhii iyo dhalinyaradii ma sha Allah isan gabadha gabadha akbar gabadha sarbayna salaame kulli sawle ha waras salaam iga gabadha saw jire wiiliga gabar weeye halkaan ayadana ah hey wa gabdhii oo nin xabta aad ula soo fogaaday insha Allah ma sha Allah adar gacali marka wasaqdo caadi kan Soomaali aslamaya ya wallahi laba kala wa isku digiina caadi ya laba kala wa isku digiina laba laba هاي بالسؤال كنت جاهل يا هاي كنت سؤال كنت جاهل يا سؤال كلاين هاي مركب بطل نحن دي بابا رساني كان مشتاق هاي يا عالا بس قصي يا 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 مركب واحد علماء يديني ماذا مجرى واحد علماء كان لين مجرى غور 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 راح دولة الشرعي الان dagan kii la ilaaliyo oo waad leemal askar duu imaan wad isxuugu aad allah wiilko imaana oo keenaya ul soo yeelay ya askarta gowr waa xuuga dalada oo wad isay ul kicinaa way tumay askarta garaas haye tir raali aad u qabala hadda sawali fulana oo jira in la xuug waajib ka wala ya sawali fulana oo jira badan iska galay sawali fulana dab ma sha Allah badu waa dhulkeena hooyo صومالي انا مقدشا ميا في عن ما مقدشا في عن مقدشا ميا في عن انا لا مقدشا لكن باصالك هلا يري باصالك يري يري مقدشا باغسل يغسل يا فير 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 لكن مقدشا وفي عن لكن باصال با كجره ساودو ساودو شيخ سانو اكبر سانو اكبر سا هالمر انو مر نيو خير الله يسيرهم باشكتين ان شاء الله دولتنا وا غارسينا وين داونيان culumadu waan daawanaysa waxa fiican dalkeena inaan ku dalxiisno laakiin dhaqankeena iyo diinteena ma yaa lama haayo yaa dhaqankeena iyo diinteena ma haayo hoteelada tan ila xiro culumada wax kasta waa oo baa la xiro yaa laakiin inay ka hadlaan dawladda culumada dawladda iyo dadka waxa ay ka hadlaan way salaam walaashay waxa salaam way salaam waa salaam Soomaali aan oolato muqdisho aan oolato hee muqdisho aan oolato ma sha Allah waa salaam waa salaam guleysde ah waa salaam waa salaam wiilka iyo gabadha dhexda isku dhagan waa u jeedaa wala baashaalaw yaa wala laba 1 by 1 waa u jeedaan wax qarsoon maahan
وين السلام هذا ويل قبر ويل قبر نحيي الرجال الناس كلها العرس ما حرس ما هاي تبض فين ما هاي تحارتك صوت تبض يا حرس ما يا ما لسقوا صار مشى والله بالله رضى الله سقوا صار كله جد لا جد والله بقدش هو حكت يا جد يا فيري أول كان قبر دان قريب ورصة بهاي نكتوكها يا باسالكم يا رب باسالكم يا رب فيريا وجونو ولا بحق بداس فير جونو ولا بحي وادو شدان وادو شدان وكا هل كاسر ويلكا ايه قبر داس وادو شدان ايه نقواس وادو شدان هل كان وادو شدان والسكول بقينا هاي بلايا كسو عطا الرضا هرا غرك عاد بلس ارقينا هيا دبين دبين بارك عاد بلس دبين هيا دكار وادو شدان وقصنا يا صاحب كي قصر لو ميلو حيبيه بالاسكو قراعي يا صوماليا إنا لله وإنا إليه راجعون وين سلامي وين سلامي أصحابته وين سلامي قول نولو نولو قول إيش ما شاء الله وين سلامي وين سلامي بيس بيس ما شاء الله وين سلامي قول إيش يا قول إيش يا دريا خير الله كسي ما شاء الله جيس قصر لي ويل كان يقبل أنسوس سيد وش هذا حد سعره حد سكون جين وش هذا وش هذا ويل يقبل هو كواه وش هذا والله وش هذا هو كواس وأوش هذا صما كله كله دبنو قادر ووصى قالبو نبتة وفر لذا كله دبنو قادر دبنو دبيع يقول سوريج يقول سوريج هذا قاعد يقول سوريج يقول سوريج أوش هذا أوش هذا كله كله أوش هذا وعكر صور ماها سكين قال بيم بشر هذا اللي وقوع ما هذا يا هركي عطبان سوى سيسانة ما هذا حلا سومالي ما هيته وسمها صعطية غرقة صن عادي مية واحد حس نمر نمر هذا قاعد نقرن يمري يا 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 كرك يجي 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 دو دو بطل سير ركض بالله دو شيء دبل سيني عاد ودبل سيني طبعا يا فرسان يجي تسمع نقبر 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 ونقعد رسي نقعد رسيني يوم ماشي تنبلاه قت يا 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 والله ليه ليه ما وا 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 يا هل يا ابي ما حسك تاك ما له ولا هذا له صوصه انا قاعد انا لايمك ها صرنا الحين تجينا زوجي واخوها يا جاجته ما قرر لا يسافر لا تنفع يعني دونت كل صوصه يا ميه ميه ما ما اقدران انا ترى انا دولته ثلاثه روحان قرع واق السلام هذا رجع علي واق السلام هذا رجع علي نفع الله تعالى بسيو ومدى الصومالية ذي ولا ليال إلهي سبحانه وتعالى وحيري ولا تقرب الزنا الزنا ده هو نواننا وهذا شيء دان قبله يرنكاها وحبدا أنا قربها شو أياد يد مغشين بريج بيو ليدو aan hoteelada tan kuwa magaalada dhexdooda aan ka sheekeynayay laakiin maantay si la ya banaadir maxaa daadir banaadir fiit ya afar gambiit maxaa daadir afar gambiit ya banaadir fiit afar gambiit ya banaadir fiit xir laps ya kulligood waxaan oo dhan wada hoteela dawladdu sharci way culumadu ha kaceen ilaahay laga yaab aan waxaad iga maqasheen marar aad iyo aad u farabadan aniga hoteelada ka hadla qaar baa waxa imoodeen muqdisho inaan ka horjeedo ها لكن ولا ليال ضد مسلمين الناي مقدسه وعاصمتني ودلكن هوي واجعلناي لكن حارانت الى رالي كما ولا ليال الهي ان كعبسنوا ولتكن منكم امه يدعون الى الخير ويامرون بالمعروف وينهون عن المنكر واولئك هم المفلحون بان يجد هل ان كهله امه ددك وانا غفريسا حمانتنا ريبيسا كو اسبارا كو ليباني الهي لا يابو امه مسلم كي الهي كيابا وحا ويان ما نزل بلاء الا بالذنب وما رفع الا بالتوبه بلا يوم كبدع قوم الا وحا كانت ذنوبته يا معاصي حارانتا انتو يعني بلايه اصلا لا ما قادو الا توبت كين ور بلايه نغو دحداي وا كو سي سكونا ور زيندي بان حلاليسناي ور دلكي بان حلاليسناي ور قرخي بان حلاليسناي ور بنتي بان حلاليسناي ور ماشين حارانا يا قوتو قوتو يا لالوش بان حلاليسناي ور والله بالله با كبن شيغناي
war xilkii aan qaadnaan ka been sheegnay, war ilaahay baan u been sheegnay, war diintii baan ka been sheegnay, war qabaa'ilada soomaaliyeed oo ilaahay ka baqa, magaalo walba dadka dega ilaahay ka baqeen. Halkan kaliya maaha waxa macsiidu ka socoto, soomaaliya oo dhan baa balaayadu ka jirtaa. Hargeysay ka jirtaa, caabudwaq bay ka jirtaa, gaday ka jirtaa, kismaaya ka jirtaa, garaway ka jirtaa, garacad bay ka jirtaa, gaalkacyay ka jirtaa, qardhay ka jirtaa, boosaasay ka jirtaa, meel walbay xeebahay ka jirtaa, baraway ka jirtaa, markay ka jirtaa, qudusho keliya ma ahan. Waxa weeyaan waxaana noogu wacan dowlad la'aanta. Waxa weeyaan xilligii al-shabaab ay meelaha joogeen waxaan lama samayn jirin. Haddaba al-shabaab saas maaha. Al-shabaab markay joogeen waxaan lama samayn jirin. Lama samayn jirin. Nimanka gaalada United Nations-ka xukuma waxay sheegeen meelaha shabaab ay joogaan laskuma bililiqaysto, laskuma kufsado, fawdo kama jirto. Meelaha dowladdu markay timaadana maxay qurur iyo tumasho iyo khamro iyo dib iyo dhac iyo boob iyo askar khiyaano iyo qarankii cunaysa iyo laalush qaadanaysa iyo tuug oo hubkii xadaysa oo la cararaysa oo maxay ku dhacday? Insha allahu madaxweynaha Soomaaliya ilaa hadda 6,000 oo askari oo dishibliin leh waa diyaariyey. Waxaan rajaynayaa insha allahu tacaala 900,000 oo askari inuu diyaarin doono insha allahu tacaala tababarkii baa u socda. Madaxweynuhu xeradii gashaandhiga ayuu seexdaa, waa ku mahadsan yahay. Culummadii baa dowrkeedii iyo heerkii laga rabay, culummadii ayaa ka gaadhisay wixii laga rabay. Wasaaraddii awqaafta meeday munkarka may ka hadasho, dowladda may garab istaagto, may masaajidyada ka hadlaan culummadu, ma xaaraanta la joojiyo, ma ilaahay laga yaabo, ma rabbi laga cabsado, qabriyo qiyaamana sugaya Soomaaliya. Ilaahu waa gaarsiiyey, ilaahu Soomaaliya waa gaarsiiyey. Qabyaaladdu waa xaaraan, dulmigu waa xaaraan, isqarxintu waa xaaraan, taatuusnimadu waa xaaraan, dabadhilifin la raaco waa xaaraan, ajnabi in badaheenna ay qaataan waa xaaraan, in imaaraad iyo bala iyo baas lagu wareejiyo xaaraan weeye, dulmi weeye. ilaahay raalli kama aha. dalkeenna aan difaacanno. xayaak allah akhuy, allah yubarak fiik xabiibi, anta xabiibi ya hawagalina wasalaam ilaaki. dad muslimaan nahay, dad muslimaan nahay, ashaate sheekh daarud, assalaamu calaykum.
الشيخ شنط صوماليا سوي فيرشة ولا شيء وقف السلام ما شاء ولا شيء وكذا عليكم السلام وين السلام والله ما شاء الله قول حلي ما شاء والله ناس سايد ما شاء الله مارس رول ما تقلده ما شاء الله بقول يسوي ولا شيء ما شاء الله ولا شيء ما شاء الله بوليس حبيبي بارك الله فيك بوليس يا ولا شيء بوليس يا هاي ورد واسن فيرشة ما يهو ضد مسلمان هاي صح ولا لنا إلى يوحى إنما المؤمنون إخوة مؤمنون هو محي ولا لا واي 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 نايمو المسلم ما في شرطة مركز جور عني أوز دلني أوز دعني ما يصور كلا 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 سوى يدين ما يدين ما يدين ما يدين ما نسوا صور هنا غادي هيا وين هيا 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 مثل واحنا الصومال أرتس سجل شو استاذ؟ أدون قال إنك داومنا يا